جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا سارے بھرا بھرا ٹھیک ہوسو، خیریت نال ہوسو۔ میں تساں بھرا فہد امجد، تکی رہے ہو ماڑا یوٹیوب چینل فہد امجد آفیشل۔ جناب اج اساں موجود ہاں اتھے ٹھٹھر وچ اپنے گاؤں وچ، تے اتھے ایک بہت بڑی شاندار کوٹھی تیار ہوئی۔ انکل خورشید ہوراں نے انگلینڈ وچ، یو کے وچ، انہاں تیار کیتی جناب، تساں کی پوری چیک کرانے آں۔ اس ساڑے علاقے چ اتنی بڑی ڈیزائننگ پہلی واری تکی، بڑیاں بڑیاں کوٹھیاں تکیاں، پر انہاں اتنی بڑی ڈیزائننگ کوئی نہیں ہوئی وی۔ اور اتھے جیڑے فرنیچر، جیڑے ہر چیز استعمال ہوئی وی، اس ایریا چ کسے جگہ نہیں ہوئی استعمال ہوئی۔ تساں چیک کرانے آں، ہر چیز برانڈ نی لائی وی اتھے، اور ہر چیز میچنگ وچ لائی وی۔ آ جاؤ جناب اگے۔ اتھے کوئی کم ہونا پیا اتھے کافی سارا، کیونکہ پروجیکٹ بہت بڑا سا۔ تے اگے تساں سارا چیک کرانے آں۔ اے جناب گٹکا لایا ہوا بڑا بہترین، چیک کری سکنے ہو۔ تے اس سائیڈ بھی اتھے کم ہوسی، لان وغیرہ بنسی۔ بہت بہترین ویو بھی آ اتھے، سامنے پار مسجد نظر اچھی رہی، اگے سکول آ، تے باقی اگے اچھو چیک کرانے تساں۔ پھر دسنے تساں کہ اتھے کتنا خرچہ آیا، کتنا ٹائم لگا تیار ہونے، پچھنے انہاں کول۔ اپر چیک کری سکنے ہو، نال نال لائٹنگ ہوئی وی۔ اے کزن آ ماڑا تیمور الحسن علی، اس نی شادی سٹارٹ ہی۔ تے اگلے دناں وچ پروگرام ہے کافی سارے، تساں او وی چیک کراساں۔ ذیشان روکھڑی نا پروگرام آ 22 تاریخ، او وی چیک کراساں تساں کی۔ اے گڈیاں نے گیراج تیار ہوئی رہی، اتھے کافی سارا کم رہنا۔ تے فی الحال تے باہر کھلتی ہوئی، اتھے تیار کم ہونا پیا، بندے لے وچ کنسٹرکشن والے۔ چیک کری سکنے ہو اپر لائٹنگ نا ماحول۔ اے تساں کی اسے ویڈیو وچ ہی دساں لائٹنگ نا سارا سیٹ اپ، نائٹ ویو بھی۔ تے ادھر گرمی بھی کافی ہے۔ لان بھی کافی زیادہ ہے اتھے، کافی زیادہ گڈیاں بھی کھلی سکنیاں، پارکنگ۔ کھلا ڈلا دیسی ماحول بہترین، زبردست۔ اتھے جنگل وچ منگل بنیا ہوا۔ اندر چلنے ہیں جناب، چیک کرانے ہیں تساں کی۔ ماشاءاللہ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ لائٹس وغیرہ آن کرنے ہیں۔ جناب آ جاؤ اگے۔ اے لاؤ جی، منرل واٹر چلاں گا، پانی پی لیا۔ اگے آ جاؤ۔ اے جناب ڈرائنگ روم ہے، جسی اساں اپنی زبان وچ بیٹھک آخنے ہاں۔ سب سے پہلے اسی پڑھنے ہاں۔ ماشاءاللہ جی، بہت بہترین، بالکل اے برانڈ نا، ہر چیز میچنگ ہی لئی ہوئی تے چیک کری سکنے ہو۔ اے کرٹن چیک کری سکنے ہو، جسی پردے آخنے ہاں۔ تے ٹیبل بھی بالکل ایک ہی ڈیزائن نال ساریاں چیزاں بنتیاں ہوئیاں۔ اس علاقے چ بہت بہت کوٹھیاں بنتیاں، لیکن یہ ڈیزائننگ کسے جگہ اج دن تک میں نہیں تکی۔ ماشاءاللہ جی، بڑا بہترین سیٹ اپ۔ ساری انٹرنس، سارے کمرے نے ایک بیڈروم ہے دا۔ ماڑا جی ڈاگ آ، چیک کرانے آں تساں کی۔ سیکنڈ بیڈروم ہے دا۔ لائٹ آن کرنے۔ اے جناب سیکنڈ بیڈروم ہی، بیڈ وی چیک کری سکنے ہو اتھے۔ بالکل ایک ہی ڈیزائن ہے سارے، پوری کوٹھی سکرٹنگ ہر چیز بالکل سیم میچنگ ہی چی۔ اور بڑی محنت کیتی گئی اس کوٹھی کو تیار کرنے، ٹائم بھی کافی لگا۔ تے تقریباً 3 سال ہوئی گئے۔ باقی مالکاں کو پوچھنے آں کہ کتنا ٹائم لگا، کتنا خرچہ۔ ساڑا اندازہ ہے کہ 3 سال۔ ماشاءاللہ جی، الماریاں بھی، ڈرا چیک کری سکنے ہو، بڑا بہترین۔ اگے نیکسٹ آ جاؤ جناب، واش روم بھی بڑے زبردست تیار ہوئے۔ اے بالکل ہی جناب نال ہی کمرے نال گیلری چ واش روم آ، چیک کری سکنے ہو، بہت زبردست اتھے بھی ڈیزائننگ ہوئی۔ ٹاپ کوالٹی نے شاور لگے، امپورٹڈ تقریباً سارا سامان۔ یہ ڈیزائننگ چوز کرنے بڑی محنت ہوئی اور بڑا ہی ٹائم لگا۔ تے نیکسٹ آ جانے آں اگے، کچن آ، تے چیک کرانے آں۔ اے نال ہی اس سائیڈ پر۔ اے جناب کچن آ، بہت ہی وی آئی پی کچن آ۔ تقریباً بحریہ چ بھی اتنے، بحریہ ٹاؤن وچ بھی اتنے بڑے سٹینڈرڈ نا کچن کول، جڑا اتھے ٹھٹھر نے ایک چھوٹے جے گاؤں چ بنیا ہوا اتھے، بہت بہترین۔ ناشتہ بھی اتھے کری سکنے ہو، ٹیبل لگے ہوئے۔ تے سارا کچھ اتھے بہی تیار کری کھانے پکائی سکنا ہوندا۔ بڑا زبردست ویو باہر ہی ملدا اس کچن وچوں۔ اتھوں ہی چلا جانا ڈائننگ وچ، پرلی سائیڈ وچ چلنے آں۔ ایک کچن وچ وی ڈائننگ ہے، شیشہ لاؤ، تے پچھے کرنا سیدھے ڈائننگ روم وچ۔ جناب ڈائننگ روم آ، اگے آ جاؤ، اگے آ جاؤ جناب، ڈائننگ روم چیک کرانا ہے۔ ماشاءاللہ جی، اس جڑا آخنا ہے کچھ فرنیچر رہی گیا، ڈائننگ ٹیبل وغیرہ، اس نیاں کرسیاں تے اے فریج آ، یہ بھی اتھے ایک فریج فٹ ہویا ہوا۔ تے ماشاءاللہ جی، صوفے بھی بڑے زبردست ہیں، ایک ہی ڈیزائن پوری کوٹھی چ۔ چیک کری سکنے ہو۔ ایک دروازہ اس سائیڈ لا ہوا، اتھوں باہر پوری تے اتھوں باہر نکلی جانا۔ اچھا۔ آ جاؤ جی اگے جناب، اپر جلنے آں چھتے پر۔ آ جاؤ۔ نال نال کم وی اجے فنش نہیں ہویا۔ چلنا پیا۔ بڑا زبردست یہ بنتا ہوا ایک ماحول۔ یہ بھائی یہ لے گئے، کوئی رنگ شنگ لانا ہے بچ۔ سامنے واش روم آ۔ جھومر چیک کری سکنے جناب، صحیح اس اپنا نظارہ بنایا ہوا۔ یہ سیکنڈ پورشن ہے کوئی جناب ویو آ۔ اے سامنے واش روم آ۔ تے السلام علیکم جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ جی، ٹھیک ٹھاک۔ اے بھائی ہور لے جناب رنگاں نے کم کرنے، اس کھیتر سے تعلق آ انہاں۔ تے کتنا ٹائم ہوئی گیا رنگ کرنے جی اس فیلڈ وچ؟ 26 سال ہوئے۔ 26 سال ہوئی گئے جناب انہیں رنگ کرنے اور بہت بہترین رنگ کرنے جناب۔ بڑیاں بڑیاں کوٹھیاں انہیں اس ایریے رنگ کیتیاں اور بڑے دورا تک، پنڈی اسلام آباد تک بھی گئے۔ تے چیک کرانا سکی انہاں ایک کلر کیتا سارا۔ اور سناؤ؟ سب الحمدللہ۔ کیسی لگی کوٹھی؟ بہت شاندار، بہت شاندار۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ، جتنی تعریف کو کرے اس نے تو کم ہے۔ ماشاءاللہ۔ اتنا سارا کم کیتا، اس تو بعد کوئی سے کوئی پتہ نہیں۔ اے جناب اگے ڈاکٹر اویس الحسن نا کمرہ آ، چیک کرانے سائیں۔ اے پلیٹ بھی لئی ہوئی۔ اے جناب ہونی MBBS کیتا نے نیو کاسٹل چوں۔ تے اگے روم کھولے ہیں جی۔ ڈاکٹر صاحب کل اچھی رہے جناب، سرپرائز ڈاکٹر صاحب تے۔ چیک کری سکنے ہو، اٹیچ باتھ روم ڈاکٹر صاحب نے کمرے نال بھی۔ ماشاءاللہ جی، ڈاکٹر صاحب ہوراں فرمائش کیتی ہوسی کہ اس طرح نہ ہونا چاہیے نا، سنک وغیرہ۔ بہت بہترین، زبردست۔ اے چیک کری سکنے ہو، سامنے بیڈ روم آ دولہا صاحب نا، تیمور الحسن علی نا۔ ایک بیڈ روم ہے دا جناب۔ تے اے باہر پورچ وغیرہ چیک کری سکنے ہو۔ او دولہا صاحب بیٹھے ہوئے۔ پتہ ہے کمرے ستے ہوسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اکھ کھلی گئی جی؟ اکھ کھلی گئی۔ اے جناب شادی ہے انہاں نی۔ تے 22 تاریخ ذیشان روکڑی اچھی رہیا، 23 تاریخ مہندی ہے، تے 25 تاریخ انہاں نا ولیمہ برات وی نال۔ اور؟ اور ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے ماحول؟ گرمی تے نہیں؟ گرمی ٹھیک ہی۔ اندر اے سی وغیرہ لے؟ ہاں۔ اچھا۔ ٹھیک ہے موسم۔ زبردست۔ جناب ادھر آ جاؤ۔ اتھوں پورچ جو ہے، اس سائیڈ پورچ، اوپن پورچ۔ ساؤنڈ سسٹم بھی پیا ہوا سامنے۔ ہوا جی، زبردست۔ اے بالکل اوپن ٹیرس آ۔ جناب، پوری اندر آ گئے، خوبصورت۔ اپر سیڑھیاں چڑھنیاں پیاں ممٹی والی سائیڈ پر۔ جناب، ٹاپ اپر آ گئے ہاں۔ اے سامنے ممٹی نال ایک کمرہ آ۔ آؤٹر وغیرہ لگے ہوئے اپر اے سیاں نے۔ چیک کری سکنے ہو، بڑا شام نے ٹائم خاص کر بہت زبردست نظارہ آنا ادھر۔ درخت بھی لے صحیح سبزہ۔ یہ اپر ممٹی نے اپر ٹینکی ہے، ٹینکی تے بھی بنتا ہوا چھوٹا جہا کمرہ۔ تے پانی بھی تتا نہیں ہونا گرمیاں چ۔ ماشاءاللہ۔ تو اب چلنے ہیں جی نیچے، ہن بڑی گرمی ہے، تے تساں کی شامی ویڈیو بھی نال نال چیک کراساں۔ لائٹاں آن کری، لائٹنگ لگی ہوئی ہے۔